العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. اللہ ءِ مزنیں فضل و مہربانی ءَ کہ ما و شما آئی گنجیں رحمتانی دگہ یک قیمتی ئیں فرصتے حاصل کرت۔ رمضان المبارک ہما وقت و فرصت انت کہ کمیاں ہم پورہ کن و دیمتر ءِ تیاری ہم کن۔ اے سال ءِ سرا یک برے انسان ءِ شودگ و صاف کنگ و آئی بر و برین انت۔ چو کہ گندئے دہکانکارے وتی مچ ءَ، وتی درہچ ءَ سال ءِ سرا یک برے شاہڑانی و ہشکیں لٹانی و اے چیزانی بریت و دور دنت و یک کر کنت۔ ہمے پیما رمضان المبارک۔ مقصد تقوی، و تقوی یک ہیلے، یک عادتے کہ تقوی وقتی کہ مسلمانی ءَ را گون بیت، پہ آئی، آئی باندات ءِ سفر آسان بیت۔ تقوی ءِ لفظی معنی پہریز۔ و مئے شمئے بلوچی ءَ ما شما گوشیں خدا ترس، یعنی کسے کہ چہ اللہ ءِ ذات ءَ ترسیت و آئی حکمان نہ پروشیت۔ ترسگ ءِ تہا وقتی کہ خبر کیت، ادا مردم اے نکتہ ءَ بچاریت کہ من چہ خدا ترسی کہ خدا من ءَ جنت، من ءَ گیرت، من ءَ بندی، من ءَ کشی۔ بے شک اللہ پاک ءَ را اے طاقت ہست انت۔ اللہ رب العزت فرعون ءَ گپت، نمرود ءَ گپت، شداد و ہامان، اے پیمیں بازیں زوراک و طاقتوری اللہ ءَ گپت۔ لیکن اللہ ءِ خوف و اللہ ءِ ترس، اللہ ءِ نعمتانی زوال ءِ بابت ءَ بہ بی، اللہ ءِ دوستی و محبت ءِ نقصان بوگ ءِ بابت ءَ بہ بی، گڑا وش۔ انسان اگر حقیقت ءَ بچاری، آرا ہر چیزے ہست کہ آ وشیں، شوکیں، جلوناکیں، ڈولداریں، قیمتی و ارزشمندیں، اے تمام چیز انسان ءَ را چہ اللہ رب العزت ءِ طرف ءَ رستگ۔ اللہ ءِ ذات ءَ آرا داتگ۔ انسان تقوادار کہ بیت، آ وتی رفتار ءَ ہما پیم کنت کہ چہ آئی دست ءَ و عمل ءَ اے پیمیں کارے دیما مئیت کہ اللہ رب العزت وتی گنج و نعمتاں چہ آئی پچ بگی، وتی وشی ءَ پہ ناراضگی بدل بکنت۔ یعنی اللہ ءِ محبت مارا بپرمائیت۔ نماز، روچگ، حج و زکات، نیکیں عمل، نیکین ءِ سکین، بدین ءِ منع کنگ۔ و تقوی انسان ءِ توشگ انت۔ تقوی ءِ ذریعہ ءَ انسان اے چیز ءِ قابل بیت، انچو کہ عرضوں کو وتی راہ ءَ دیما بران کنت، چیا کہ دنیا ءِ تہا جلوناکی و براہداری باز ہست۔ چو بی کہ اے دنیا ءِ براہداری و جلوناکی انسان ءَ وتی گورا بداری تو اچھا وتی منزل ءَ بے حال و فراموش بی۔ وقتی کہ انسان ءِ تہا تقوی بی، آئی نظر پہ آخرت ءَ۔ آ وتی چماں اے ہبر ءِ سرا داریت کہ منی موت ءِ دمان چون بی، قبر ءِ تہا منی چے حالت بی، میدان محشر ءَ من چیکا کیفیت و حالت تہا باں۔ پل صراط من چون عبور کناں، منی نامہ اعمال چی بی؟ آ انسان گڑا تقوی برکت ہمے چیزانی بابت فکر کن۔ اے نہ چاری کہ ہنو منی تجارت انقدر چہ پیم گیشتر بہ بی، ہنو منی گزران اے پیم گوزگا انت و روگا انت، چون بکناں کہ وشتر و چرپتریں من برسی۔ آ سرگردان انت، آ انسان کہ دنیوی وسائل و اسبابانی سرا وتی وقت و فرصت ء تمامیں ہنچو ضائع کن کہ نہ آخرتی زانت و نہ حسابی و نہ کتابے۔ اے پیمیں انسان وتی سرا ظلم کنگا انت، وتا سرگردانی کرتا ہما چیزانی تہا کہ اے ہم ضائع و زوال بوکیں چیزاں۔ اے نہ کہ انسان ہمراہ، اے ہم چہ انسان دستا رو۔ ما عندكم ينفد وما عند الله باق۔ چیزے کہ شمئے کرا ہست، آ گار و گور بوکاں، آ خلاص بنت۔ و چیزے کہ اللہ رب العزت ء گورا ہست، اللہ را ہست، شمئیگا اللہ گورا ایر آ دائم۔ اللہ پہ شما جنت پیدا فرمائیت۔ اللہ پہ شما نعمت پیدا فرمائیت۔ اللہ وتی جنت حاصل کنگ آسان کت۔ اللہ رب العزت عقل و شعور و فکر انسان را داتا، آیاں شری کار بگی باید۔ انسان ایوکا مچاری کہ من مریض باں، اے ہم بگندی کہ اللہ رب العزت ای بیماری علاج پیدا فرمائے۔ انسان ایوکا ای چیزا مچاری کہ من گژنگ باں۔ روزی اللہ جوڑ کرتگیں ہزار قسم کہ پہ انسان ایران۔ تنے ہست، آپے ہست۔ بیماری و ناسلامتی ہست، علاجے ہست، جنگے ہست، امنے ہست، سردی ہست، گرمی ہست، غمے ہست، وشی ہست۔ وشی دنیا ء، وشی آخرت۔ دنیا ء وشی ہستیں کہ نیستیں، اگر نیستیں کہ نیستیں۔ یک تامے انسان چشت و شت پہ وتی راہ۔ دنیا ء تہا ہرچی کہ ہستاں، آئینی مثال یک تامے و ذائقہ یے کہ مردم راہ روگا ء دیستی مرد شربت بہا کن، زرتی یک گلاسے و ٹولوے وارتنتی و شت۔ بلے وشیں تام کہ آخرت ء انسان ء رساں، آ ہما بنت کہ آیانا ختم بوگ نیست۔ آ ہست انت کہ ہست انت، دائمی ہست انت، آیانا نقص نہ بیت، آ چہ انسان ء پچ گرگ نہ بنت۔ اودا انسان پیر و عاجز نہ بیت، اودا انسان مریض و ناسلامت نہ بیت۔ انسان اودے خوشیانی تہا ہنچو دلگوش بیت کہ سالانی سال گوزاں و ارسد نہ بیت کہ چینکہ وقت شتہ۔ جنت ء اللہ ء رحمتانی کرا بغیر وشی ء و تنوگ و عیش و آرام ء دگہ چیز نیست۔ جہنم ء بغیر عذاب و ناراحتی و رنج و تکلیف ء دگہ چیز نیست۔ خبر بزان، خبر متوجہ بہ بے منی عزیز۔ مبارکیں فرصت اللہ پاک ء داتگا۔ مقصد زندگی اللہ رب العزت بندگی۔ اللہ جن و انسان پہ وتی عبادت خاطر پیدا فرمائینتگ۔ و عبادت نام ایوکا یک سجدہ ء نام نہ انت۔ نماز مئے مسلمان بوگ ء نشانی انت۔ باقی عمل، قرآن ء تمام حکم آ عمل انت۔ اللہ رسول نمونہ انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمونہ انت پہ امت ء۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء رند اعتبار داریں نمونہ صحابہ کرام۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہما کس بوتگا کہ آیاں وتی زند ء وقت و ناوقت گوں اللہ ء رسول ء ہما پیم گوازینتا کہ آیاں پدا اے نہ زانتا کہ بغیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہمراہی ء دگہ چیزے ہم ہا۔ اے ہبرا یاد کنیں۔ آیاں زند ءِ وتی وقت و فرصت ہمے پیم گوازینتا کہ آیاں اے ہچ نزانتا کہ بغیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت و رفاقت ءَ دگہ کارے۔ آیاں ہمے پیم وتی عمر گوازینتا۔ آیاں ہمے پیم وتی وقت گوازینتا۔ پمشا عرضوں کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند نمونہ صحابہ کرام۔ بلے اے خبر کہ اللہ رب العزت ءِ بندگی انسان ءِ زند ءِ مقصد ایں و انسان ءَ را اللہ پہ وتی بندگی ءِ واسطہ پیدا فرمائینتا، اللہ ءِ زندگ و سلامتیں کلام موجود۔ اللہ ءِ کلام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما معجزہ ایں کہ تا دنیا ہستیں، قرآن ہستیں۔ قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ معجزہ ایں۔ تقوی یعنی پہریز، و دومی لفظانی تہا خدا ترسی۔ و ہمے عرض کو کہ خدا ترسی ءِ سبب اے مہ بی کہ خدا سکیں زوراکے۔ اے چیز ءَ بزاں کہ چہ اللہ ءَ زوراکتر دگہ نی، لیکن اللہ ءِ رحمت و مہربانی و نعمت و آئی فضل و کرم کہ چقدر انسان ءِ سرا ایں، آیانی کش و پہناد ءَ اگر بچارے، آ گیشتر ہما نقطہ ءَ انسان بچارے۔ یعنی انسان ءَ را اے آیت دیما بی کہ والذین آمنوا اشد حبا للہ۔ آ کساں کہ ایمان آورتا، اللہ رب العزت ءِ محبت پر آیاں چہ ہر چیزے گا شرتر و سکتر و مہمتر ایں۔ یعنی اللہ ءِ محبت آیانا ہما کاران فرمائیت کہ بظاہر گران ایں، لیکن پر آیاں گران نہ باں۔ مثال خبر، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ کلمہ اسلام امت دیما پیش کو، قریش دیما پیش کو، قریش پہ جنگا پادا و ہما اولی ہبرا، اے نہ کہ پدا رندا بگندن کہ واقعی اے واجکار خبر غلطاں، خبری رداں، خبری خرابیناں، اے نہ۔ ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، قولوا لا الہ الا اللہ، کوکار شروع۔ وتی جند ءِ قوم ءِ مردم، وتی جند ءِ لوگ ءِ مردم، وتی پت ءِ برات، ترا پہ دشمنی ءَ پادا۔ لیکن سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ اگر چارے، آ واجکار ءَ را پدا چونیں محبتے ہے گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، وہ اسلام ءَ، گوں اللہ ءَ۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے تمام حالات و اے تمام شرائطانی تہا قوم ءِ ہر پیمیں ناراضگی قبول کرت، برداشت کرت، زرت، آئی چیلنج ءَ را زرت، آئی جنگ ءَ را زرت، آئی دعوی ءَ را زرت، آئی ناراضگی ءَ را قبول کرت۔ لیکن اللہ رب العزت ءِ ہما پجار و درست کنگی کہ اللہ ءَ را وتی رسول ءَ را داتگ، اللہ تعالی ءَ وتی رسول ءَ را داتگ، آرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یلہ نہ دات و پدا صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رفاقت یلہ نہ دات۔ وتی جان، وتی ساہ، وتی مال، وتی وقت، تمام چیز۔ اللہ ءِ بندگی زندگی ءِ مقصد۔ اللہ مارا پیدا فرمائتا پہ ہمے خاطر کہ آئی عبادت ءَ بکنے۔ عبادت چی اے؟ عبادت نام ہمے چیز اے کہ اللہ رب العزت ءِ خبر زورگ ببا۔ قرآن کریم اللہ ءِ نازل بوتگیں کتاب اے۔ اے قرآن کریم ءِ ہرچی کہ گپ، اے خدا ءِ وتی خبر۔ اللہ ءِ کلام اے۔ اللہ رب العزت ءِ ہمے کلام، ہمے گپ، اللہ وتی فرشتہ جبریل علیہ السلام ءِ وساطت ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا دیم دات۔ اگر ہما گپانی مفہوم و مقصد ءَ بچارے، آ گپانا پہ انسان چہ پیغام و کلوہ گوں؟ اول انسان ءَ را اے باور کنائینگ کہ اللہ ءِ ذات یکے، آرا دگہ شریک نیست۔ اللہ ءِ وجود ءِ منگ گوں اے شرطا کہ اللہ ءِ ذات واحد لا شریک، دگہ شریدارے نیست، دگہ ہاڑ و ہمراہے نیست۔ اے یک نکتہ۔ و دومی، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا اے باور و یقین کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءِ آخری رسول۔ اے یک اقرارے کہ چہ دل ءِ جہلانکی ءَ بایدیں پہ زبان ءَ بے۔ اے خبر لا الہ الا اللہ، اے منگ انت، اے خبرے کہ اللہ ءِ ذات ءَ بغیر دگہ معبودے نہ۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول۔ اے ہمے خبر منگ۔ اے خبر وقتی کہ انسان منت و انسان اقرار کو، پہ زبان ہما کلمہ کہ وانی، اے یعنی دنیا اشکن۔ دنیا اشکن اے خبرا کہ اے مردم گوشت، لا الہ الا اللہ۔ یعنی اللہ ءِ ذات ءِ وجودی منت و ثابت کرت و اللہ بغیر دگہ ہرچی کہ است آ تمامینانے نہ منت۔ تمامینانے بقول مرچی باندا دگہ ریجیکٹ کرت۔ آ تمام مسترد بوت۔ نوں پدا اللہ ءِ کلام وانگی ایں، آئی تہا اللہ ءِ تمام حکم موجود ایں۔ آئی تہا عقیدہ ءِ بابت ءَ وقتی خبر کیت ایں، ہما گپ بی کہ اللہ ءِ وحدانیت۔ آئی تہا وقتی اے بحث و گپ و گفتار کاینت کہ اللہ ءِ قاصد و پیغمبر بوتگ انت کہ آیاں اللہ ءِ حکم آورتگ انت پہ بشریت ءَ و پہ انسان ءَ۔ آیانا راہ نیک ءَ گماشتگ اش، آیانی رہشونی اش کرتہ، آیانی رہبلدی و ہمراہداری اش کرتہ۔ رسولانی وقتی کہ گپ و خبر کاینت، رسولانی سرا ہم ایمان آرگ گوں اے جملہ اضافیہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول۔ موسیٰ ہم اللہ ءِ رسول، عیسیٰ ہم اللہ ءِ رسول، یحییٰ و زکریا اللہ ءِ رسول، آدم اللہ ءِ رسول، نوح اللہ ءِ رسول، شیث اللہ ءِ رسول، ادریس اللہ ءِ رسول، لیکن آخری رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا عمل کائیں۔ عملانی تہا لہتے عمل ہنچین انت کہ آ بس یکے دومی ءِ رندا گون انت۔ یک عملے ہنچین ہست کہ سالے سر یک برے کہ، یک عملے ہنچین ہست کہ عمرے تہا یک برے کہ۔ آ عمل کہ سالے سر یک برے کیت، آ ہما مسلمان ءِ واسطہ کیت کہ آرا اللہ مالی دات، آ مال ءَ را زکات دے۔ پر آئی مال ءِ زکات ادا کنگ سالے سر یک برے فرض۔ دگہ یک عملے کہ آ پد من پدا کیت، ہر روچ کیت، آ مسلمان ءِ نماز۔ فجر و ظہر، عصر و مغرب۔ فجری وانت، انو گوشی کہ اے چی چکرے؟ کم دیر ساری تر ما و صحب نماز وانت، انو پدا بانگے؟ جی ہاں، انو پدا بانگے۔ ظہر کہ وانت، پہ عصر ءَ وداری۔ عصر وانت، مغرب ءِ منتظری۔ مغرب وانت، عشاء ءِ وداری۔ اے و آئی عملے کہ 24 ساعت ءِ تہا کیت و اشی تہا اے شرط نیست کہ مال و دولت چینکدر، گڑا نماز بوانی، اگہ اینکدر نی موانی۔ اے شرط ہم نیست۔ زکات ءِ شرطے ہا، حج ءِ شرطے ہا، لیکن نماز ءِ شرط صحیح سالم بوگ انت بس۔ غالباً حضرت جنید بغدادی رحمہ اللہ ءِ قصہ ایں کہ آ دگہ یک بزرگے ءِ کرا شت، ہمے اہل اللہ آنی خبر۔ گڑا آئی دیما ہمے خبر آرگ بوت کہ من آہتگوں تئی خدمت ءَ چیزے چہ تو یاد بگر۔ آئی حضرت جنید رحمت اللہ علیہ ءَ چیزے سوال کو۔ من جملہ چہ آ سوالاں یکے ایش ات کہ ورگ ءِ طریقہ چون انت؟ آئی گو ورگ ءِ طریقہ ہمیش انت کہ اول دستاں پشود، پدا شیکین یا در پرزونگ ءِ سرا بنند۔ بسم اللہ کن، چہ وتی دیما بکن۔ گڑا آ بزرگ ءَ گوشت کہ شریں، چہ اشی پیسرتر ہم یک شرطے ہست یا نہ؟ اے وقتی آ واجہ ذہن ءَ خبر نہ آئے گا۔ گوشی بلے اے گپ کہ تو گوشتن دستاں شودگ و بسم اللہ کنگ، اے ہاں، بلے چہ اشاں پیسر انگت دگہ شرطے ہست، آ ایشیں کہ ہما روزی کہ تو ورے حلال و پاکیزہ رزقی بہ بی۔ ڈونڈے مہ بی، مردارے مہ بی، کچکی، ہری، پسی، خری و خنزیری گوشتے مہ بی، پس خر پہ غلطی دپا، بلے ہما پس کہ پہ حلال و جائزیں طریقہ یا حاصل کنگ بہ بیت و شریعت مطابقا ذبح کنگ و حلال کنگ بہ بیت و ورگ بہ بیت، آ اگر نہ انچو پسے چہ بازار ءَ نزان کہ کئی انت و کئی نہ انت، گپت و آورت و کشت و آ کہ پسے بس ہلار انت، چو ہلار نہ بیت۔ چی مانا و خنزیر مانا یکے، کچک مانا یکے۔ انسان پائبند ہے، بندگی مانا پائبندی۔ اللہ نازل کرتگیں قرآن انچو کہ من شمئے خدمت ءَ کمی آئی تشریح کنگ ءَ اتوں، چہ عقیدہ و باور ءَ رند وقتی کہ پہ اقرار ءَ کئے، چہ اقرار ءَ رند وقتی کہ عملانی باری کئیت، گڑا تمام عمل ہر کہ وتی جاہ ءَ۔ نماز وقت بو، آ ٹیم ءَ نماز۔ رمضان المبارک ءِ وقتی کہ موقع آ، آ وقت ءَ تئی آدگہ عملانی سرا دگہ یک عمل اضافہ، یک عمل گیش انت اے دگہ عملانی سرا۔ و آ روچ اللہ رب العزت ءَ مال ہستی داتا، ہمیں قدر کہ حج شرائط پورے، بسم اللہ۔ آ وقت وڑتی واسطہ اے دگہ عملانی تہا دگہ یک عمل اضافی تر اللہ پاک ءَ دات کہ حج۔ تو دراصل رمضان المبارک یک فرصت، یک خاص موقعے کہ اللہ رب العزت وتی بندہ ءَ را داں، تاکہ ہر یک مسلمانی ہما کمی کوتاہی کہ آئی وتی سال دورانی ءَ یکا رمضان المبارک ءِ برکت ءَ ہما کمی کوتاہی دور بہ باں۔ و اگر دیمترا فرصتی موقعی چیزی تہا ہم کمی کوتاہی بو، آئی ہم انسان تہا بژن و افسوس مہ بیت کہ منا وقت و فرصت نہ رسیت، من ہچی گون نہ۔ اصل مقصد اللہ ءِ بندگی انت۔ و انشاءاللہ دیمترے دیوان و مجلس انت، ہمے شمئے خبر گیشتر دیما روان بیت و مئے ارادہ انت، انشاءاللہ مئے کوشش انت، اللہ توفیق بدہ کہ ہمک شپ شمئے خدمت ءَ بیائیں، اے خبراں بکنیں۔ و چے کہ اللہ مارا توفیق داں گوشگ ءِ، شمارا گوشدارگ ءِ، پدا دعا کنیں کہ اللہ تعالی مارا ایشانی سرا عمل کنگ ءِ توفیق نصیب فرمائینی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.